Siise jee. Hattaa izaa madat jechuun fayizaa madat yoggaa dabarte arbacuuna afurtam duuba gaa yoggaa dabarte jee. Shantamman irraa afurtam yoggaa dabarte. Wahiin haala dhibaaween jechuudha ammallee gaa akkanaan naan dhugaadha hattaa izaa madat jechuun yoggaa dabarte arbacuuna. Akkana naan guyyaa halkan afurtam yoggaa dabarte min alkamsiina shantama duuba gaammallee ga shantamirraa shantamman gartee duuba gaammallee oodma inni nuun godhame sanirraa yoggaa dabarte jee wastalbasal waxyu jechuun wahiin isaa la dhibaawee waan keenya keessa bu'uurraa jechuudha jebbolee nu keessa amrii keenya keessa bu'uurraa wahiin haala dhibaaween. إذا رسول رسول الله صلى الله عليه وسلم يقاتل إرقان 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 ربي جي يأتيني جتون نتدفا جي نمني رسول إرقى تكون ندفا فقال دومني جي صلى الله عليه وسلم رسول فقال نجي رسول ربي يأمرك يأمرك جون سأجج جي أن تعتزل امرأتك جارتي تيترا فقاتشونا سأجج نانجي فقلت ننجي أطلقها جتون سيسينيني خمو ماذا أفعل مالي نتدلق أنجين فقادو جتون تنكم جتون أنجين جي قال لا جتون لكيني خنيتي بل اعتزل بل اعتزلها بل اعتزلها يعتزلها يسيرها فقادو نانجين فلا تقربنها جتون قم جماعي دان اتدامودان قرقرا بهن أنجين وارسل رسول لكزمة ترجع garagartee waa hellan kiyya lamaan kan dubbii kana waliin qunnamne sanitti inni erge. Bimithli dhaalika jechuun fakkaatuma kanaatti itti erge akkuma naan fagaadhu jee sanitti isaaniin fagaadhaa jee jee. Faqultu limraatii jaartii tiyyaan niin jee jee. Alhiqii jechuun dhaqqabiin galiin jeeni jee. Warra keetigga warra keeysani galiin jeeni jee. فكوني تهي عندهم إسان برتاي إسان برتاي حتى يقضي الله في هذا الأمر هم ربين دبيتنا خيسا مرتيس تفرا ور خيسا نقلين جئين جيبونيزو فجاءت امرأة هلال بن أمية فجاءت امرأة هلال بن أمية يجون نقارة جارتين هلال بن أمية ندفت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي ندفت فقالت له رسول نجت يا رسول الله يا إرقى ربي جت إن هلال بن أمية هلال بن أمية شيخ ضائع جارس إرقى رمادا جتون جارس درانو إرقى رمادا جت ليس له خادم ليس له خادم جتون دكان أغرتي دبقى خادم نساء فنجرو خادم براتو كلين قبوتي هل تكره فهل تكره أتزن جبتا أن أخدمه أم برتا إدو مغا قنقو قدي في إذا قدموني جبتا إجت قال لا قال لا لكن جبوتي ولكن لا يقربنك ولكن لا يقربنك قرقر خيمون بين ستين إذا من جئين جبوني قالت فقالت نيت إنه والله إنه يجون هلال والله ربك قد ما به من حركة ما به إذا وأنتان من حركة صصوهن وأنتان يت gara waan takkaa sossoohuun hin taane jechuudha gartee durumaanuu gartee duba gaammal durumaanuu odoo atin dhoorkinuu duuba gaammallee yaadaaf jecha garteen duba gaanatti naajamu jechuu siiti gaabboneessu. ووالله والله ربك خدني قال يبكي ما زال إني وأن ديمني يبكي بوران ديمني منذ كان منذ كان إيغا أرقمي من أمره جتون أما اللي قرتي دبي سارة ما كان ما كان واني أرقمي إيغا أرقمي بود بوران ديمني إلى يومي أما قويا خاصة خرا خنت بوران ديمني يتي قال لي فقال لي ناني جي هيا رقا خلاص جبوتي بين قدمي جي تنقلتك هيا مركتي فقال لي أني نانجي بعض أهلي قري والرخيا نانجي تشور قري قري صلى الله عليه وسلم قري نمساني قد دبسو قرتي دبقا دبسو نور كميني جرا هيا كان لو استاذنت رسول الله صلى الله عليه وسلم رسول ربي ودو هيا مقافتي نانجي امرأتك Fi imraatika khidmaa jaartii teetii keeysatti gartee atiis odoo hayyama kadhatteehi mana goggogaa maa teeysaa mitii naan jaan. Faqad adinaa rasuuli rabbii hayyama godhe limraati hilaal ibnu umayya jaartii hilaal ibnu umayyaatu ifuu duuba gaammallee hayyama godhe an taqduma isa kaddamuu hayyama godhee fi dhugoodhatu odoo kadhattee naan jaan jee. فقلت نينجي لا أستأذن فيها رسول الله صلى الله عليه وسلم إسين خدموا خيزة الرسول ربي دوبا هيا من كانت نونجين معلومة النبي سيزين معلومة النبي سيزين جاني ماذا صلى الله عليه وسلم ماذا يقول رسول الله صلى الله عليه وسلم والرسول ربنا جمال ما النبي سان جي جي إذا استأذنت وقان أنا هي ما سقرت فيها جتون خدمة جارتي خيزت جي حالان أن قربا درد قونا تين دوبا وانا جمال تنبي سين جي جي أكايت أوانا رجل شاب على أن قربا درد قيستين جتو فلبست niin taa'e بذلك jechuun dhugaadha ammallee jaartii firraa galchuu saniin niin taa'e jee. عشر ليال jechuun konfolummaa jaartii firraa galche konfolummaa saniin niin taa'e عشر سنين عشر ليال halkan 10n duuba gaabule jee. فكمل لنا jechuun nuufi guutame 50 ليلة halkan 50 nuufi guutame jee. من حين نهي eega dhoorkamerraa qabne jee haasawa keenyarraa eega dhoorkamnerraa eega haasawa keenyarraa dhoorkaan godhamerraa qabne duuba gaa halkan 50n nu guutame jee gaabboleessu baatii takkaa fi bultii 20 gartee duuba gaa teenye jechuu gaabboleessu. Eeganaaniin salaate صلاة الفجر salaata subiidhaaniin salaate jee. آية ثم صليت وانا والله سبحانه وتعالى.